شەرقىي تۈركىستانلىق قازاق ئايال سايرانگۈل ساۋۇتباي ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يىللىق خەلقئارا ئاياللار جاسارەت مۇكاپاتىغا ئېرىشتى. ئۇ يىغىۋېلىش لاگېرلىرىنى دۇنياغا ئاشكارىلىغان تۇنجى شاھىتلاردىن بىرى ئىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ يىللىق خەلقئارا جەسۇر ئاياللار مۇكاپات مۇراسىمى 4-مارت چارشەنبە كۈنى ئۆتكۈزۈلدى. مۇكاپات تارقىتىش مۇراسىمىغا ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو ۋە ئامېرىكىنىڭ بىرىنچى خانىمى مېلىنىيە ترامپ مەخسۇس سۆز قىلدى. پومپېئو سۆزىدە مۇنداق دېدى: «بۈگۈن بىز سايراگۈل ساۋۇتبايغا ھۆرمەت بىلدۈرىمىز. ئۇ ئىلگىرى دوختۇر ئىدى. ئۇ ئائىلىسىدىكىلەردىن ئايرىلىشقا مەجبۇر بولدى ۋە تۈرمىدە قىيىن-قىستاققا ئېلىندى. ئۇ پەقەت راست گەپ قىلغانلىقى ئۈچۈنلا ئۆلۈم تەھدىتىگە دۇچ كەلگەن. ئۇ تۇنجى بولۇپ خىتاي كومپارتىيىسىنىڭ مۇسۇلمان ئاز سانلىقلارغا زۇلۇم قىلغانلىقىنى ئاشكارا سۆزلىگەن زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ بىرى. ئۇ باتۇرلۇق بىلەن تۇتۇپ تۇرۇش لاگېرلىرىدىكى ئەھۋالنى سۆزلەپ بەردى ۋە باشقا سابىق تۇتقۇنلارنى داۋاملىق ئىلھاملاندۇردى. كىشىلەر ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى ئورۇنلىرىدىن تۇرۇپ، ھېكايىلىرىنى دۇنياغا سۆزلەشكە باشلىدى.» ئەنقەرە ھاجى بايرام ۋەلى ئۇنىۋېرسىتېتى قانۇن فاكۇلتېتىنىڭ ئوقۇتقۇچىسى پروفېسسور دوكتور ئىلياس دوغان شەرقىي تۈركىستاندا خىتاي دائىرىلىرى تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ۋە بۇنىڭغا قارشى نېمىلەرنى قىلىش ھەققىدە قىرىم خەۋەر ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلدى. ئۇ خىتاينىڭ جىنايەتلىرىنىڭ 1948-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن قوبۇل قىلىنغان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنىڭ ئالدىنى ئېلىش ۋە جازالاش ئەھدىنامىسىدىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىگە تەۋە بولىدىغانلىقىنى تەكىتلىدى ھەمدە شەرقىي تۈركىستانلىق زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارنىڭ خەلقئارا جىنايى ئىشلار سوتىدا ھوقۇقلىرىنى قوغدىسا بولىدىغانلىقىنى ئېيتتى. شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقلىرى ھەققىدە توختالغان پروفېسسور دوغان ئۇيغۇرلار ھوقۇق بەرسە، ئادۋوكات بولۇش سۈپىتى بىلەن خەلقئارا سوتتا بۇ مەسىلىنى ئىز قوغلاپ تەكشۈرىدىغانلىقىنى ئېيتتى. يەنە بىر تەرەپتىن، كونيا نەجمەتتىن ئەرباكان ئۇنىۋېرسىتېتى ئىجتىمائىي پەنلەر ئىنستىتۇتىدا ئۆتكۈزۈلگەن شەرقىي تۈركىستان ۋە خىتاي زۇلۇمى ناملىق يىغىندا سۆز قىلغان سېيىتىم تۈرك ئەپەندى، ئەپسۇسكى، شەرقىي تۈركىستان زېمىنى خىتاي ئىشغالىغا چۈشۈپ قالغان 70 يىلدىن بۇيان ئوتتۇرا ئەسىر زۇلمىتى ئاستىدا ياشىماقتا، دېدى. بېيجىڭ دائىرىلىرى ئىسلامنى خىتايلاشتۇرۇش پىلانىنى داۋاملاشتۇرماقتا. خىتاينىڭ 2014-يىلى ئېلان قىلغان ئىسلامنى خىتايچە سوتسىيالىزمغا ماسلاشتۇرۇش سىياسىتى شەرقىي تۈركىستاندا پەقەت ساقال قاتارلىق دىنغا ئالاقىدار ھەممە نەرسىنى چەكلەش بىلەنلا قالماستىن، دىنىي كىتابلارنىڭ يىغىۋېلىنىپ كۆيدۈرۈلۈشى، مەسچىتلەرنىڭ چېقىلىشى، ھەتتا مىليونلىغان مۇسۇلمانلارنىڭ يېڭىدىن تەربىيەلەش نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىغا قامىلىشىنى كەلتۈرۈپ چىقارغان ئىدى. ئەمدىلىكتە تۇڭگانلارنىڭ مەسچىتلىرى چېقىلىپ، كىتابلىرى چەكلەنمەكتە. زىمىستان تورىنىڭ خەۋەر قىلىشىچە، شەندۇڭ ئۆلكىسىنىڭ بىر ناھىيەسىدە خىتاي دائىرىلىرى مەسچىتلەردە ئىسلامغا ئائىت بارلىق بەلگىلەرنى، قۇرئان ۋە ھەدىس كىتابلىرىنى، تەجۋىد ئۆگىنىشنى پۈتۈنلەي چەكلىگەن. مەسچىت تېمىدىكى ئايەت ھەدىسلەرنى ئۆچۈرۈۋېتىپ، ئۇلارنىڭ ئورنىغا شى جىنپىڭنىڭ سۆزلىرى ۋە ئەسلى مەقسىتىمىزنى ئۇنتۇمايلى، ئۇلۇغ خىتاي ئارزۇسى ئۈچۈن خىزمەت قىلايلى دېگەن خىتايچە شوئارلارنى يازدۇرغان. خىتايدىكى ماشىنا سېتىلىش مىقدارى ئايلىق ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى. ئىككىنچى ئايدا كورونا ۋىرۇس سەۋەبتىن پۈتۈن خىتايدىكى ماشىنا سېتىلىش مىقدارى 80% تۆۋەنلىدى. خىتاي يولۇچىلار ماشىنىسى جەمئىيىتى ئېلان قىلىنغان سانلىق مەلۇماتلارغا قارىغاندا، ئىككىنچى ئايدا ماشىنا سېتىلىش مىقدارى 80% تۆۋەنلىگەن. گەرچە ئالدىنقى ئۈچ ھەپتىگە سېلىشتۇرغاندا كۈندىلىك ئوتتۇرىچە سېتىلىش مىقدارى ياخشىلانغان بولسىمۇ، ئەمما بازارنىڭ تۆۋەنلەش نىسبىتى تارىختىكى ئەڭ يۇقىرى سەۋىيەدە تۇرماقتا. خىتاي يولۇچىلار ماشىنىسى جەمئىيىتى مۇنداق دېدى: بۇ ماركىنىڭ كۆرگەزمە زالىدا ساتقۇچىلارنىڭ دەسلەپكى ئۈچ ھەپتە ئىچىدە تىجارىتىنى باشلىغانلىقىنى، لېكىن خېرىدارلار ئېقىمى ئىنتايىن تۆۋەن بولغاچقا، بۇ ۋاقىتتا تۈزۈك بىر نەرسە سېتىلمىغانلىقىنى، تويوتا خىتايدىكى سېتىلىش مىقدارىنىڭ 23800 ئىكەنلىكىنى ئېلان قىلدى ۋە بۇنىڭ بىر يىل ئىلگىرىكىگە سېلىشتۇرغاندا 70% ئاز ئىكەنلىكى بىلدۈرۈلدى. خىتايدىكى يېڭى تىپتىكى كورونا ۋىرۇس يۇقۇمىدا ئۆلگەنلەر سانى 3144كە يەتتى. دۆلەت سەھىيە كومىتېتى ئېلان قىلغان باياناتقا قارىغاندا، يېقىنقى 24 سائەت ئىچىدە خىتاي مىقياسىدا يۇقۇم سەۋەبىدىن 31 ئادەم ئۆلگەن، 139 يېڭى بىمار بايقالغان. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى يېڭى تىپتىكى كورونا ۋىرۇسى يۇقۇمى سەۋەبىدىن 290 مىليوندىن ئارتۇق ئوقۇغۇچىنىڭ مائارىپىنىڭ ئۈزۈلۈپ قالغانلىقىنى ئېلان قىلدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مائارىپىنىڭ خەۋىرىگە قارىغاندا، مەجبۇرىي مائارىپ پەن مەدەنىيەت تەشكىلاتى ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى سەۋەبىدىن 13 دۆلەتتە مەكتەپلەر تاقالغان. ئەرمېنىيە، ئەزەربەيجان، بەھرەيىن، خىتاي، چاۋشيەن، ئىران، ئىراق، ئىتالىيە، ياپونىيە، كۇۋەيت، لىۋان، موڭغۇلىيە ۋە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى مەكتەپلەر تاقىۋېتىلگەن دۆلەتلەر قاتارىدىن ئورۇن ئالدى. باش دىرېكتور ئاۋدرى بۇ دۆلەتلەردىكى 290 مىليون 500 مىڭ ئوقۇغۇچىنىڭ مائارىپتىن ئۈزۈلۈپ قالغانلىقىنى تەكىتلىدى. ئازۇلاي ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: بەختكە قارشى، ساغلاملىق ياكى باشقا كىرىزىسلار سەۋەبىدىن مەكتەپلەرنىڭ ۋاقىتلىق تاقىلىشى يېڭى ئىش ئەمەس. ئەمما نۆۋەتتىكى قالايمىقانچىلىقنىڭ يەر شارى كۆلىمى ۋە سۈرئىتىنى كۆزدە تۇتقاندا، بۇ قالايمىقانچىلىقنىڭ ئۇزۇن داۋاملىشىشى مائارىپ ھوقۇقىغا زىيان يەتكۈزىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مائارىپ پەن مەدەنىيەت تەشكىلاتى 10-مارت مائارىپ مىنىستىرلىكى سەۋىيەسىدە جىددىي يىغىلىپ، مائارىپ ۋە تەربىيەلەشنىڭ ئىزچىللىقىغا كاپالەتلىك قىلىش ئىستراتېگىيىسىنى مۇزاكىرە قىلىدۇ.